أعوذ بالله من الشيطان الرجيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق. إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر. قال لأقتلنك. قال إنما يتقبل الله من المتقين. و بوان آیانی سرا آدم ءِ دوئیں چکانی قصہ ءَ۔ آدم علیہ السلام ءِ دوئیں چکانی نام ہابیل و قابیل ءَ۔ وہدے کہ ہر دوکاں پیش کت قربانی ءَ، گڑا قبول کنگ بیت یکے ءَ چہ آیاں و قبول کنگ نہ بیت دومی ءَ چہ۔ اے آ قربانی پرچا پیش کنگ بی؟ اے بابت ءَ صحیحیں روایت نیست، البتہ مفسرینانی نزیک ءَ مشہور ہمشیں کہ شروع ءَ آدم و حوا علیہ السلام ءِ ہمبستری کنگ ءَ چہ بہ یک وہد یک جنین و مردینے پیداک بی، چہ دومی لاپ پری ءَ پدا یک جنین و مردینے پیداک بی۔ آ وہد ءِ دستور و رہبند ہمش ات، ہما جنین و مردین چک کہ ہور باں، ہور بتاں، گڑا اے مردین چک ءِ سانگ و سیر گوں دومی برے پیدا بیکیں جنین ءَ بی و اولی جنین چک ءِ سانگ و سیر دومی برے پیدا بیوکیں مردین چک ءِ گوما بی۔ قدرت ءَ ہابیل ءِ ہورا پیدا بیوکیں گہار بدرنگے ءَ و قابیل ءِ ہورا پیدا بیوکیں گہار شررنگے ءَ۔ دستور و قانون ہمش ءَ کہ ہابیل ءِ سیر گوں قابیل ءِ گہارا بہ بی و قابیل ءِ سیر گوں ہابیل ءِ گہارا بہ بی۔ قابیل پہ اشیا وش نہ بی۔ آئی ءَ لوٹت کہ آئی سیر گوں آئی جند ءِ گہارا بہ بی کہ آ شررنگے ءَ۔ گڑا آدم علیہ السلام ءَ آیاں ہمے حکم دات کہ شما اللہ ءِ دربار ءَ خیرات و قربانی پیش بکنے۔ ہر کسی قربانی کہ قبول بی، قابیل ءِ شررنگیں گہار ءِ سیر و سانگ گوں ہمائی ءَ کنگ بی۔ آ وہد ءَ قربانی قبول بیگ ءِ نشانی ہمش ءَ کہ چہ آسمان ءَ آسے آتک و قربانی وا۔ گڑا چہ آسمان ءَ آسے آتک و ہابیل ءِ قربانی آئی ءَ وارت۔ ہمے ڈول ءَ آئی ءِ قربانی قبول کو، قبول بیت آئی ءِ۔ بلے قابیل ءَ ضد کتگ ءَ، پمشا آ پہ منگ ءَ آمادہ و تیار نہ بی، وتی برات کشت۔ تفسیر ابن کثیر۔ گوشتی کہ من ترا الما کشاں۔ آئی ءَ گوشت کہ اللہ قبول کنت چہ پرہیزگاراں۔ لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين۔ اگاں تو دراج دات وتی دست پہ منی کشگ ءَ، من دراج نہ کناں وتی دست ءَ پہ تو پہ تئی کشگ ءَ۔ بے شک کہ من ترساں چہ اللہ ءَ کہ پرورتگاریں دراہیں جہان ءِ۔ إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين۔ بے شک کہ من لوٹاں کہ تو بزیرئے منی وتی گناہ ءَ، نی تو بہ بئے چہ دوزہیاں۔ بزاں منی ہما گناہ کہ اگاں من ترا بکشتیں، آ وہد ءَ منی سرا بی، آ تئی سرا ایں۔ بزاں من ترا نہ کشاں، تری تو پہ من ءَ کشگ ءَ لانک بہ بندئے۔ و ہمش انت ناانصافانی سزا۔ فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين۔ پدا رازی کت آئی ءَ آئی ءِ نفس ءَ پہ وتی برات ءِ کشگ ءَ، گڑا کشت ئے وتی برات، پدا بیت چہ تاوان وروکاں، چہ نقصان وروکاں۔ پمیشا حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائینت، لا تقتل نفس ظلما إلا كان على ابن آدم الأول كفل من دمها لأنه كان أول من سن القتل۔ ہرچ نفسے کہ پہ ظلم و ناانصافی کشگ بہ بی، آئی ءِ ہون ءِ و گناہ ءِ یک بہرے آدم ءِ اولی چک قابیل ءِ سرا ایں، پرچا کہ آ اولی مردم انت کہ آئی ءَ کشگ ءِ رہبند جوڑ کت۔ صحیح البخاری، کتاب الاحادیث الانبیاء، اولی باب، آخری حدیثیں۔ فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه. قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين. گڑا اللہ دیم دات یک گراکے، کلاگے کہ کلونڈگا لگت ماں زمینا تاکہ آئیا پیش بداری کہ چہ پیما چیر بدنت وتی برات ءِ عیبا۔ آئیا گوشت کہ ہائے بربادی، آیا من چہ انچو بیت نہ کنت؟ آیا چہ من انچو بیت نہ کنت کہ من بباں اے کلاگ ءِ برابر؟ تفسیرانی تہا کیت، وہدے کہ قابیل ءَ وتی برات ہابیل کشت، گڑا نزانتے کہ چونے بکن۔ یک کلاگے اتک، دگہ مرتگیں کلاگے ہست ءَ، کنڈے جتے و ہمئی تہ ءَ کل کو و سربر ءِ خاک ریتک۔ قابیل ءَ چہ ہمشی ءَ سبق زرت، وتی برات ہمے وڑا بارے دات۔ تفسیر ابن کثیر۔ کہ چیر بدیاں وتی برات ءِ عیبا، گڑا سک پشومان بیت۔ من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. پمیشا ما نبشتہ کت، بنی اسرائیل ءِ سرا ہر کس کہ بکشیت یک مردمے ابید چہ مردمے ءِ بیر گرگا یا پہ فساد کنگا، گڑا بزاں آئی ءَ کشتاں دراہیں مردم، و ہر کسا کہ رکینت یک مردمے، گڑا بزاں آئی ءَ رکینتاں دراہیں مردم۔ اے ناحقیں کشت و ہون ءَ رند اللہ ءَ انسانی جان ءِ قدر و قیمت پدر کنگ ءِ واسطہ بنی اسرائیل ءِ سرا اے حکم دیم دات۔ ناحق ءَ انسانے کشگ چونیں بلاہیں جرم و سلیں کارے، اشی اندازہ جنگ ءِ واسطہ اے آیت وت بس انت۔ اے اصول ایوکا بنی اسرائیل ءِ واسطہ نہ انت، بلکہ اسلامی تعلیماتانی رہبند ءَ اے اصول تا قیامت ءَ ہست انت۔ پمشا سلیمان گوشی کہ من چہ حسن بصری ءَ جست کت کہ آیا اے آیت و اصول مئے واسطہ ہوں ہست انت، ہنچو کہ بنی اسرائیل ءِ واسطہ بتگ؟ آئی ءَ فرمائینت، ہئو، سوگند انت منا ہما ذات ءِ کہ بغیر آئی ءَ دگہ معبود برحق نیست۔ بنی اسرائیل ءِ ہون و جان چہ مئے جان و ہون ءَ دیماتر نہ بتگ۔ تفسیر ابن کثیر۔ بے شک اتک انت آیانی گورا مئے نفر گوں روشنائیں دلیلاں۔ نی بے شک بازینے آیانی چہ ایشی ءَ رند ملک ءِ تہا دست دراجی کناں۔ بزاں چہ اے احکامان و پد انگت ءَ بنی اسرائیل ءَ توبہ نہ کو و مردمانی کشگ چہ حدا ہوں، مردمانی کشگ ءَ چہ حدا ہوں سر گوستاں۔ إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم ولهم في الآخرة عذاب عظيم۔ بے شک ہمش انت سزا ہما مردمانی کہ جنگ کننت گوں اللہ و آئی رسول ءَ و تچنت ملک تہا پہ فساد کنگا، اے کہ آ کشگ ببنت یا درنجگ بباں یا برگ بباں، آیانی دست و پاد چہ دگہ نیمگیا یا دیر کنگ ببنت چہ ملکا۔ اشی شان نزول بابتا کہ عقل و عرینہ قبیلہ لہتے مردم مسلمان بیت و مدینہ اتکاں، بلے مدینہ ہاک گوں آیاں نہ ٹہے۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم چہ مدینہ ڈن ہمودا دیم داتاں کہ صدقہ و خیرات ہشتر اودا اتاں کہ آیانی ہشتر، آیانی شیر و پیشابا برش ما وش بے۔ گڑا آ لہتے روچا وش بتاں، بلے پدا ہشترانی چارینوک و نگہبانی کنوکش کشتاں و ہشترش زرت و رہادگ بتاں۔ اے حال واجہ سر بیت۔ واجہ لہتے مردم ہمشانی گرگا دیم the. مردمش دزگیر کتاں و واجہ دیما پیش کتاں۔ پدا واجہ حکم دات کہ اشانی دست و پاد چہ چپکائی گڈگ بباں۔ آہش گڈتاں، پدا روچ سرا دورش داتاں تاکہ مرتاں۔ صحیح بخاری تہا اے لفظ ہوں ہستاں کہ آیاں دزی ہوں کتگا و خون ریزی ہوں کتگا و ایمان آرگا رند کفرش ہوں کتگا۔ صحیح بخاری، کتاب الدیات، باب القسامہ۔ اے آیت، آیت محاربہ گوشگ بی۔ و اے آیت حکم عام ایں، کافر و مسلمان دراہ اشی تہا ہوراں۔ بزاں ہما مردم کہ اسلامی حکومت خاک و فساد و خون ریزی کاں، و رہگوزانی سرا لشکر کن و آیاں جنت و پلی، آیاں ہمے سزا دیگ بہ بی۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما مذہب ہمشیں کہ مسلمانانی خلیفہ و کماشا گچینیں کہ اے پیمیں مردماں کجام سزا کہ دیگ بلوٹی ہمئیا بداں۔ بزاں آیاں بکشیت یا آیانی دست و پاداں بگڈی یا آیاں چہ ملکا در بکن۔ ہمے مذہبیں امام مالک و سعید بن المسیب، مجاہد، و عطا و حسن بصری و ابراہیم النخعی و ضحاک۔ اشانی دلیل ہمش انت کہ ادا او تخییر بزاں گچینی واسطہ ایں و صحیح مذہب ہمش انت، واللہ اعلم بالصواب۔ اے آیانی رسوائی انت ماں دنیا ءَ و آیانی واسطہ ماں آخرت ءَ مزنیں عذاب ہست۔ إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم۔ بغیر ہمایاں کہ توبہ اش کت پیسر چہ اے ہبرا کہ شمئے دست پہ آیاں سر بہ بی۔ بزاں ہما دز و خونریزی کنوک کہ چہ حکومت ءِ دست کپگا پیسر توبہ بکن، آئی ءَ حکومت سزا دات نہ کن۔ حافظ ابن کثیر گوشی کہ آیت ظاہر ہمشی سرا دلالت کنت و صحابیانی عمل ہمشی سرا ایں۔ تفسیر ابن کثیر۔ نی جوان بزانت کہ بے شک اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔